اوست و شہان اوست بلڈ اکاؤنٹ کراچیہ محمدی بینک کا جوڑ کنک بیتا انچوش کے شما سرپدے کے کراچیہ نادرہانہ ہونے رسگے واسطہ مدام جنجالانی دھمپانن وہ ہمیں درگتا اوس ویلفیئر آرگنائزیشن جنرل سیکٹری وجہ وپا بلوچ فنا سیکٹری وجہ مجید صالح بلوچا گوم میڈیکل ٹیم عباس ادریس بلوچے ہمراہ یا محمدی بینک کا بلڈ بینک کا اور جنہ بلڈ بینک کے نمائندہ نے گوما اوس تے بلڈ اکاؤنٹ جوڑ کنگے کا پتران بیتا بازیں جد جوڑان ہوگا پتران اپاد اوس تے بلڈ اکاؤنٹ مرچی جوڑ کنگ بیتا اوس تے کارمستر وجہ محمد جندشتی صاحبہ کو محمدی بینک کے محمدی بلڈ بینک کے چیف آفیسر سید رضوی منتواری گفتگو کو ہمیں درشان کرانا گشتک کے نادرہانی ہونے جنجال انگت الاس نبی تک او اوس تے ٹارگٹ انگت سرجم نہیں تو انشاءاللہ زود جنہ بلڈ بینک کو سیول بلڈ بینک کا ہم اوس تے بلڈ اکاؤنٹ جوڑ کنک بند یہ نیکن جہدہ نودربر الاس ملوں کے ہمراہی داری علمین جوت پہر کسا اوس پہ بیوسا اوس فلپیر آرگنائزیشن بلوچستان 22 جنوری 2020